نا چینا۔ چاچے کا نہیں آئے؟ جی۔ ناں کروائے دے۔ جی ہا سر، دولہے بھائی دے چاچے نہیں آئے، رب نواز خان تے ظفر خان تے ٻیا ظفر خان کالی اکھ دے ڳئے سر۔ شاہ نواز بھائی، خان اللہ یار خان تے ٻیٹھے۔ جی ہا، ٻیٹھے سر۔ قرآن، قرآن ہوندے سر۔ اساں کیندے ہوئے ہیں سر۔ جی ہا سر، مہربانی ہے، تساں ٻیٹھے نہیں تاں اساں تہاݙے نال ٻیٹھے ہیں۔ عباس۔ ہاں جی، کھلواوݨی ڳالھ سݨاواں تہاکوں۔ اچھا۔ اچھا، نہیں سݨا یار، تک ناراض تھی ہوئے۔ خان اللہ یار خان دی نظر، قطعہ۔ بہترین قطعہ۔ یار بݨاوݨ سکھا ہوندے تے توڑ نبھاوݨ ݙکھا ہوندے۔ کوئی کہیں دا محتاج نی سنگتی، ہر کوئی پیار دا بکھا ہوندے۔ مہربانی خان جی نے، مولا تو سلامت رکھے۔ اور عبدالرشید خان، میرے قابل احترام وسیم بھائی، حضور پیر توں تشریف فرما ہے۔ ملکان برادری، ہک رباعی بھائی تہاݙی نذر ہے۔ شعر لکھدے جھوگی والے بھائی، ذرا توجہ ہووے۔ کݙاہیں نکھڑے ہوئے سنگتی جو راہ وچ ٹکر ویندن۔ بزرگ ٻیٹھے ہو، ذرا توجہ چاہساں۔ کݙاہیں نکھڑے ہوئے سنگتی جو راہ وچ ٹکر ویندن، تھکا مونڈھے تے کر مونڈھا تھی اݨ سونہے گزر ویندن۔ جیڑھے پہلے پار کریندن کیفی پیار دا وعدہ، اوہے دیگر کنوں پہلے سنڄاݨݨ توں مکر ویندن۔ سجاد زخمی، محمد حسنین، محمد فیاض گبول، محمد ریحان، محمد ارشد، محمد علی حسن، زاہد گبول اور مجاہد خان۔ تہاݙی نذر۔ نہ پچھ حال ساݙے جو کہیں حال سوہݨا، اساݙی حیاتی کٹیندے ودے۔ نہ پچھ حال ساݙے، نہ پچھ حال ساݙے۔ زاہد بھائی خوش ہو۔ نہ پچھ حال ساݙے جو کہیں حال سوہݨا، اساݙی حیاتی کٹیندے ودے ہیں۔ راتیں پلکاں تے پݨیال تھی ڳئے، لڳی بھا ہجر دی بجھیندے ودے ہیں۔ نہ پچھ حال ساݙے، نہ پچھ حال ساݙے۔ میاں، تیݙے ناں دی تسبیح کریندے ودے ہیں، پچھ حال ساݙے۔ بہت شکریہ یامین خان ٹھیکیدار، جناب محمد حسین خان ٹھیکیدار، دولت بھائی دے چاچا۔ بہت شکریہ، حوصلہ افزائی۔ اے مہݨے ملاماں، شہر دی خواری، مخالف زمانہ، مخالف خدائی۔ اے مہݨے ملاماں، اے جھڳی والے والے میݙے جیڑھے سڄݨ ہیں تے جھومݨے دے نظاروں، ملکان برادری توجہ۔ اے مہݨے ملاماں، شہر دی خواری، مخالف زمانہ، مخالف خدائی، مخالف زمانہ، مخالف خدائی۔ نہ کوئی حال گھندے، نہ کوئی حال ݙیندے، نہ کوئی حال گھندے، نہ کوئی حال ݙیندے۔ اساں آپ خود نال الیندے ودے۔ بہت شکریہ۔ پچھ حال ساݙے۔ بہت شکریہ۔ بہت اچھے۔ ہاں، مجاہد خان، شعر تہاݙی نظر، آپ تہاݙے وسیم بھائی تشریف فرما ہن، شعر تے توجہ ہووے۔ اے روہی تے راہواں، خان عبدالرشید خان، شعر تے توجہ ہووے۔ اے روہی تے راہواں، جبل چھاݨ مارے، سڄݨ زندگانی دا تھل چھاݨ مارے، سڄݨ زندگانی دا تھل چھاݨ مارے۔ سر کوں جھکا کے، کمر کوں نوا کے، سر کوں جھکا کے، کمر کوں نوا کے،